أعوذ بالله من الشيطان الرجيم. قال عسى ربكم أن يهلك عدوكم ويستخلفكم في الأرض فينظر كيف تعملون. حضرت موسی علیه السلام گوشت که نزدیکین که شما پروردگار تباه بکن شما دشمنا و جهمنند کند شما را من ملک تها نو چارید که چه وڑا شما عمل کنید. فینظر کیف تعملون، چارید که چه وڑا شما عمل کنید، شما عملان چارید. مروچی ما گله و گواهی کنه که چیز گرانه یا دوکال سالیه یا نادراهی بازه میتها کشت و کوش بازه ود کشی بازه راد کشی بازه می بلوچستان گیشتر هندو دمگا ای دروچ می عملانه. اگر می عمل شر ببند الله جل جلاله فما آسانی کارید. ولقد أخذنا آل فرعون بالسنين ونقص من الثمرات لعلهم يذكرون. و ما گبتن فرعونی پا دوکال سالی و پا کمکنگا نیوگانی تا که عبرت بگرند. فإذا جاءتهم الحسنة قالوا لنا هذه وإن تصبهم سيئة يطيروا بموسى ومن معه ألا إنما طائرهم عند الله ولكن أكثرهم لا يعلمون. همی که رسید آیانی گورا وش حالیه گوشند که یه اپما انت بزن یه وشی می سرا آت کگند یه میوتی مهنتانی سمره که ما را رستگن گوشه که یه چیز آیان پک شمشتگند بی حیالش کتگند که یه الله داتگین و آورتگینند تا که آیان بچک کاسید که باری شکرگزار بند یا ناشکر بند. و ان تصبهم سیئة یطیروا بموسی و من معه. و اگر رسید آیانا تکلیفی گوڑا بدپالی گرند پا حضرت موسی و پا آیه همراهان وحدی که نوشی آیان سراعات گوڑا گوشتش که حضرت موسی و آیه همراهان شومی که می سرای نوشی و یه تاوان کبت اگه ایشان شومی مبیتی ما پا یه حالا نبیتی. اما فرعون و فرعون مردمان گوشت بنی اسرائیلیان الا انما طائرهم عند الله ولكن اکثرهم لا يعلمون. شر بزاند که آیان بدپالی الله گورایند بله آیانی گیشتری نزانند. طائر عربی زبان تها بالکنوکی مرگه گوشند چوکه چه مرگه چپین و راستی نیمه بالکنگا آیا نیک پالی و بدپالی گبت پمشا یه لفظ هر پال واسطا نام کبت. مطلب همیشه این که مصیبتانی آروک و وشحالیانی آروک یه وکا الله ذاتند اشانی آیگتها مردمانی شومی و منحوسی دست ما نهین و یه درهی کار چه الله وتی لوت و حکم بند. وقالوا مهما تأتنا به من آية لتسحرنا بها فما نحن لك بمؤمنين. و گوشتش هرچی که تو میگورا نشانی بیاره که ما را پا آیی سحر بکنه ما هنگتا تیسرا ایمان نیاره. بزن یه نشانی آیان گوه ای حضرت موسی علیه السلام بزن یه نشانی که توش ما را پیش داره ایشان حقیقت نیست بلکه یه درها سحرند جادوند تو کتگند آیا نمنید. فأرسلنا عليهم الطوفان والجراد والقمل والضفادع والدم آيات مفصلات فاستكبروا وكانوا قوما مجرمين. پدا ما دیم داد آیانی سرا طوفان ترندی هور و گوات والجراد و مدگ
والقمل و بوت ضفادع و پگل والدم و هون و دیگه بازی نشانیه دیرا دیراین و جدا جدایین فاستكبروا وكانوا قوما مجرمين گوڑا تکبرش کتو چه بنا گناها هیلتند تکبرش کتو چه بنا گناها هیل و عادتتند گناه کنگا جرمیگا نه توفان و هورین دیم داد بازی آیانی سرا بزان چه بازی هورا آیانی کشت و کشار و لوگ و جاگه آپتها برد گیبتند تو سک بد حال بیتند و پدا جراد دیم دا هما مدگ دیم دا یه پدگارانی حلاس کنگا که وحدی که مدگ بکپی هر جا کشاری بی آیه درو ای بین با هما کشارانه وارتو حلاسی که مدگ یا لشکری الله لولوکی زا مدگان آیانی گنجی دگار فه بیران کتند پا آیان هیچ پج نکبد و قمل هما بوته گوشن بزا آیانی مید و پوشاک پهک چه بوتا پر بیتند همی اندازه الله جل جلاله عذاب و گرفت آیان سرا آد که همی بوت یک لولو کیا الله آیان سرا دیم دا آیانی مید و پوشاک و پوچ درچ بوتا پر بیتند زفادع جمع سیغین تو زفدع اشی واحدند فگل گوشند بزن آیان لوگ و جاگه و درپ و هیران و گلاس فخچ پگل پر بیتند سبحان الله الدم هونه گوشند آیانی چات و کور یک درین هون بیتند آیا اگر یه جای چاهی هسته چاتی کوری آبش و چاتان و کوران همه هم پر بیتند چه هونا آیان جان شوده گو آب ورک باز گرام بی چه همی سوابا که هونا پر تا آیانی چات و کور تمام الله عذاب بیتگن اگر ما هم شیا بزانه اگر ما امت رسول صلی الله علیه وسلم نافرمانی یا الله اگه بکنه الله حکمه ممنه و الله پیغمبر علیه السلام احادیثانی سرا سنتانی رهبنده و تا دیر بدارن و ممنه یه عذاب مه سر کاین اگر توبه مکنه چوتی گناه هم بر مگرده استغفار مکنه الله جل جلاله هما بوتو هما پگلو هما هونو هما توپانو هما مدگو هما عذابا هم مه سر کارید و لحظی گوشی که یه سر هون چایانی پوزه هون آد وقتی که حضرت موسی علیه السلام حکم و دستورش رهبندش نمندتنش و حضرت موسی علیه السلامش سحر و جادوگری گوشت که ای موسی علیه السلام نعوذ بالله تو سحریه تو جادوگریه آیانی پوزه هون آد باز گوشند مفسرین باز گوشند نه آیانی کور و چات درو ای هونا پر بیتند آیان نه جان ششت کد نه آبش وارد کد برحال الله فرعون و آیه قوم سرا یه وری نشانی وحد پا وحد آیان سرا دیم داتن که بلکه سرپد ببند تو ایمان بیارند ولی یه شما هنگتا ایمان آرگ نصیبا نبید دل که سیاه ببند گرا هیچ چیز مردم هدایت نصیب کت نکن پشونی کت نکن اگر وحدی مردم دل سیاه بترید دل چه چی سیاه تری دل چه نافرمانی سیاه تری وحدی که انسان الله نافرمانی بکند الله حکم ممنید نماز موانید قرآن موانید گناه باز بکن و انسان دل سیاه ترید انسان دل هنچو سحته بلکه همی سنگ و دوک چه الله وحشتا چه الله بیما همی دوک لیٹ گرند تو کپند همی دوک نرم بند همی سنگ سیاه نرم بند تلار نرم بند الله قدرتا بلی انسان دل وحدی که سیاه بتری یک گوشتی پاره بل وحدی که سیاه بتری چه گناهان چه الله حکمانی نمن نگا دل سیاه بتری گرا هیچ چیز آیا نرم کت نکن
تنها چیزی که انسان دلا نرم کن قرآن آیاتند، نمازند، الله حکمان من نگند. الله جل جلاله ما را و شما را در امتا چی عذابان نجات بداد. ولما وقع عليهم الرجز قالوا يا موسى ادع لنا ربك بما عهد عندك لئن كشفت عنا الرجز لنؤمنن لك ولنرسلن معك بني اسرائيل. و همی که آیانی سرات چونی عذابی گوشتش که ای موسی توار بجن پا وتی پروردگارا پا همه چیزا که آیی بونتو کلا کولو قرار کتگ که اگه تو دیر کت چما یه عذاب گوڑا علما ما تی هبران یقین کارین و باور دارین و علما دیم دین تی همراهی ها و علما دیم دین تی امراهی ها و تی کمکا بنی اسرائیل. فلما كشفنا عنهم الرجز إلى أجل هم بالغوه إذا هم ينكثون. نوادی که ما دیر کد چایان سرا عذاب تا یک وحدیا که آب پایان سربیگیت گوڑا ناگتا ناگهانی وتی کول و قرارا پروشگا لگتند. بزن وحدی که عذاب چایان سرا دیرات گوڑا وتی ساری هبرش پک شمشتن تو پدا کفر و نافرمانیا بنداتش کد. فانتقمنا منهم فأغرقناهم في اليم بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. نما بیر گبت چه آیا انتقام گبت. فانتقمنا منهم نما انتقام و بیر گبت چه آیا فأغرقناهم في اليم بأنهم كذبوا بآياتنا پدا ما برد داتند جهلی آپتها همیشه که دروغ بندش کتند می آیات کانو عنها غافلین و بیتن چه آیات چه می آیاتان بی خبر چه غافلین و بی خبران بیتن می آیاتش دروغ بند کتند. ما برد داتند جهلی آپتها و دریای تها ما بردین تند. وأورثنا القوم الذين كانوا يستضعفون مشارق الأرض ومقاربها التي باركنا فيها وتمت كلمة ربك الحسنى على بني إسرائيل بما صبروا ودمرنا ما كان يصنع فرعون وقومه وما كانوا يعرشون. وما وارث كتند هما قوم که کمزور زانک بیتن زمین روچ درات کو یر شتا هما که ما برکت ما کتگت آیتها چه زمین مراد ادا شام و مصرند و چه مشارق و مغارب آیه رو درات کو رو برکت مرادند. بزا هما بنی اسرائیل که فرعون آوتی غلام جور کتگتند و آوتی وحده کمزوری مردم تند هما بنی اسرائیل الله چوتی مهربانیا همی فرعونیانی ملک و جاگهانی وارث کتند. فرعون و آیه تک و گروه درو الله نیست و نابود و هلاک کتند او همی کمزوری مردمی بزا هما بنی اسرائیل که فرعون آوتی غلام جور کتگتند هما ما فرعونیانی ملک و جاگهانی وارث کتند. وتمت كلمة ربك الحسنى على بني إسرائيل بما صبروا و سرجم بیت جوانی واده شری واده تی پروردگار بنی اسرائیل سرا به همی سبب که آیا صبر کت بما صبروا آیا صبر کت بزا هما واده که الله گو بنی اسرائیل کتگت که آیا یه جاگاهانی وارث کند الله پوره کت. ودمرنا ما كان يصنع فرعون وقومه وما كانوا يعرشون. وما نیست و نابود کتند هرچی که جور کتگت فرعون و آیه قوما و هرچی که آیا برزی ماری جور کتگتند و هرچی که آیا برزی ماری و کسر جور کتگت درو ما هلاک و نابود کتند نیست و نابود این کتند.
وجاوزنا ببني إسرائيل البحر فأتوا على قوم يعكفون على أصنام لهم. وما گوازیند بنی اسرائیل چه دریایا نوعات کو گوستند چه یک هنچین قومیا که جکته گتند وتی بطانی دیما. على قوم يعكفون على أصنام لهم. أصنام اما بطان گوشند. ما گوازیند بنی اسرائیل چه دریایا نوعات کو گوستند چه یک هنچین قومیا که وشتاته گو جکته گتند وتی بطانی دیما. قالوا يا موسى اجعل لنا إلها كما لهم آلهة قال إنكم قوم تجهلون. وشتش که ای موسی علیه السلام جور بکن پما معبودی چو ایشانی معبودا. گوشت که شما جاهلی قومت. آیانی جهالت و نادانی همیشه که آیا همی دمانا هما الله بیحال کد که ایشانا که الله یه چه فرعون ظالمین لشکر رکیند بزا آیا هما دمانا الله بیحال کد و شمشتش و هما بطانی بندگی کنگش لوتت که هیچ بیمی نپو تاوان مالک نهند بلکه ود دیگرانی دست تراشتگی نهند هما بود اکر که براد گوره مردم هنچین کار و هنچین کردار کند. الله چه فرعون لشکران رکیندن بزا هما دمانا آیان الله شمشت. و حضرت موسی علیه السلامش گوشت که قالوا یا موسی اجعل لنا الها کما لهم آلهه قال انکم قوم تجهلون. گوشتش که ای موسی علیه السلام شر بکن جور بکن پما معبودت چو اشانی معبودا چو معبود که هما فرعونیان بیتا بود پما هنچی معبودی در بگید اردو پین بکن. حضرت موسی گو که شما جاهلین قومت. ان هؤلاء متبر ما هم فيه و باطل ما كانوا يعملون. بیشک ایشان تباه بیگیند گو هما کاران که ایشانی تهایند و ردند هرچی که کنگایند. ازان یه بطانی بندگی کنگه آثر تباهی و بربادیند و ایشانی یه بطانی بندگی کنگ ایشان هیچ کار ندند. بطانی بندگی کنگ نه آیان نپوکتی داد و نه آیان تاوان و نقصانی داد کند. قال اغير الله ابغيكم الها وهو فضلكم على العالمين. حضرت موسی گوشت که ایا بید الله من شوهاز کنم پر شما دیگه معبودی حالان که الله شما را فضیلت داده در این جهان سرا. بزن یه وقتا همه الله بندگی ها بکنید که الله شما را یه مزنی و واجهی داد و شما را چه فرعون عذابان رکینت و رستگار کد. الله بندگی ها بکنید. حضرت موسی علیه السلام و همه بنی اسرائیل کاما گوشت بنی اسرائیلی گوشتن. وإذ أنجيناكم من آل فرعون يسومونكم سوء العذاب يقتلون أبناءكم ويستحيون نساءكم وفي ذلكم بلاء من ربكم عظيم. و یاد بکنید هما وحدا که ما نجات داد شما را چه فرعون مردما که داد شما را سلین عذاب که کشتن شما مردین چوک و زندگا اشتن شما جنی چوک. یقتلون ابناءکم و یستحیون نساءکم. هنچی عذابش سلین شما را داد که شما مردین چوکش کشتن تو شما جنین چوکش زندگی اشتن. و فی ذالکم بلاء من ربکم عظیم. و اشی تها بلاهی چکاسگی هست چه شما پروردگاری نیمگا. اگر مردم بنده الله نافرمانی بکند الله جل جلاله هنچین سلین عذاب هنچین سلین درد و نادراهی هنچین طوفان
هنچین لولوک چوک پگل و بوت و مدگ انسان سرا دیم داد و هنچین حکام و ظالمی فرمان روا امت سرا الله دیم دا اگر الله نافرمانی بکنه الله جل جلاله هنچین ظالمی فرمان روا می سرا دیم داد که آمارا عذاب بدهند آمارا تنگ بکنند به هر چیزا. پس ما را الله فرمان برداری کنه گلوتید که الله فرمان برداری بکنه و چه الله عذابان به ترسه. ووعدنا موسى 30 ليلة وأتممناها ب10 فتم ميقات ربه 40 ليلة وقال موسى لأخيه هارون اخلفني في قومي وأصلح ولا تتبع سبيل المفسدين. وما واضح كتقول حضرت موسى يا 30 شپه وما پوره کتند پا دیگه 10 شپه بزن هما 40 شپه با نو پوره بیت آی پروردگار واده پا 40 شپا و گوشت حضرت موسی گومتی برات هارونا که منی جهنشین ببه منی قومتها و اصلاح بکن و رندگیریا مکن راها پساد کنو کانی. کوه تور نیمگا رهادک بیگ وحدا حضرت موسی و تی برات هارون علیه السلام و تی جهنشین جور کد و آیی اصلاح کنگه و چه فساد دور بیگه سوجو سر کد. هارون علیه السلام وقت یک نبیت پیغمبریت اصلاح کنگه کار وقت آیه فرائزانی تها گوند بله حضرت موسی علیه السلام یاد دیگه واسطه آیه سوجو سر کد. صدق الله العظیم.